علیکم خوانندگان عزیز. من رحیموف امان، آموزگار فنی متماتیکا. امروز همراه شما ما موضوعی ضرب و تقسیم درجه ها را دیده میبریم. یعنی ما امروز همراه شما درجه ها را ضرب میکنیم و درجه ها را تقسیم میکنیم. یعنی بگذار اگر ا نشان دهندش n ضرب ا نشان دهندش m و ما داده شده باشد، یعنی در اینجا ا اساس n نشان دهنده، باز ا اساس n نشان دهنده بوده، در اینجا عدد های n و m عدد های ناتورالی می باشند، داده شده باشد. پس ما اون را چنین نوشته میتونیم، یعنی ا را می نویسیم اساس رو و نشان دهنده های آنها رو جمع میکنیم، یعنی n جمع m حاصل می شود که این خاصیتی درجه به حساب رفته، طرف چپ آن به طرف راست برابر می شود. این خاصیت یکم به حساب می رود. یعنی اکنون ما درجه ها رو تقسیم میکنیم که در آن اساس های آنها یک خیلی می باشند. بگذار ا درجهش n تقسیم ا در درجه m داده شده باشد که در اینجا ا اساس آن باید 9 برابری 0 باشد و عددهای n و m عددهای ناتورالی بوده، باید n از m کلان باشد. اگر این شرط ها اجرا گردد ما میتوانیم با جای ا نشان دهندش n تقسیم ا نشان دهندش m چنین ifade رو تبدیل دهیم، یعنی a n مینوس m. یعنی هنگام تقسیم کردنی درجه هایی که اساس هایشون یخیله درجه ها طرح کرده می شوند، یعنی این عینیتا برابر می شود، یعنی طرف راست به چپ و یا برعکس. برای مستحکم کردن این دو خاصیت ها یک چند مثال ها رو دیده می براییم. یعنی مثال اول یکم x در درجه 3 ضرب x در درجه 5 طلب کرده می شود که ifade زیرین x در درجه 3 ضرب x در درجه 5 ساده کرده شود. از بس که اساس ها یخیلند آنها رو می نویسیم به تغییر x و درجه ها رو جمع می کنیم، یعنی x در درجه 8 حاصل می شود. عیناً مثال انمین خیل مثال دویم رو می بینیم. بگذار با ما y در درجه 8 ضرب y در درجه 7 و ضرب y داده شده باشد. در اینجا با ما 3 درجه داده شده است که اساس های هر یک آنها برابرند، یعنی ما میتونیم همه نشان دهنده ها رو جمع کنیم. در اینجا نشان دهنده نیست، ما اون را همچون عدد یک قبول میکنیم، یعنی y 8 جمع 7 جمع 1 این برابر است با y نشان دهنده ها جمع کرده شده و ما عددی 16 را میدهد که این مثال دوم به حساب می رود. اکنون بیایید مثال سوم رو میبینیم که در آن خاصیت تقسیم درجه ها را استفاده بردن لازم است. یعنی بگذار y در درجه 8 تقسیم y در درجه 3 داده شده باشد. در اینجا اساس تغییرابنده y می باشد، یعنی y را می نویسیم و از 8 3 را طرح می کنیم. در نتیجه y در درجه 5 حاصل می شود. این است مثال سوم که ما خاصیت تقسیم دو درجه ها رو دیده برآمدیم. مثال چهارم رو نیز میگیریم. بگذار 8 در درجه 3 تقسیم 8 به ما داده شده باشد، یعنی میتواند به نمود کسری عادی به نمود کسر داده شده باشد. این ifade کسری رو به نمود تقسیم می نویسیم، یعنی 8 در درجه 3 تقسیم 8 در درجه 1 رو نمی نویسیم. یعنی خیلی که از روی خاصیت درجه معلوم است، ما اساس رو نوشته از آن نشان دهنده ها رو طرح میکنیم، یعنی 8 از 3 1 رو طرح کنیم 2 حاصل می شود. اکنون 8 رو به درجه 2 برداشتن با ما عددی 64 حاصل می شود که این مثال چهارم به حساب می رود. مثال پنجم رو دیده می براییم. در مثال پنجم طلب کرده می شود که ifade زیرین داده شده است آن را به نمود درجه نویسیم، یعنی خیلی که معلوم است 2 در درجه 9 ضرب عددی 32 رو نوشته ممکن است 2 در درجه 5 برابر 2 رو می نویسیم
که اساسهای آنها یخلند درجه ها را جمع میکنیم. یعنی 9 جمع 5 می شود. در نتیجه 2 رو نوشته عددی 9 و 5 رو جمع میکنیم و عددی 14 حاصل می شود. عیناً همینطور در مثال ششم آمده است. برای قیمت این عمل را یافتن خاصیت تقسیم را استفاده میبریم. یعنی ما میتونیم نویسیم 1 بطن 1 تقسیم 2 در درجه 4 تقسیم 1 بطن 1 تقسیم 2 در درجه 2 برابر. از بس که اساس ها یخیل اند درجه ها را طرح میکنیم. یعنی 1 بطن 1 تقسیم 2 در درجه 4 مینوس 2 حاصل می شود. اکنون ساده میکنیم یا که حساب میکنیم 1 بطن 1 تقسیم 2 در درجه 4 مینوس 2 به ما 2 رو میدهد. این برابر است به 1 بطن 1 تقسیم 2 رو به نمود کسری درست می نویسیم. یعنی 3 تقسیم 2 در درجه 2. اکنون از روی قاعده این کسر رو خود به خود 2 مراتب ضرب میزنیم. یعنی 3 تقسیم 2 ضرب 3 تقسیم 2 در نتیجه 3 ضرب 3 به ما 9 را میدهد. 2 ضرب 2 4 را میدهد. 9 را به 4 تقسیم کردن کسر آمیخته حاصل میکنیم. یعنی 2 بطن و 1 تقسیم 4 حاصل میشد که این نتیجه مثال ششم به حساب میرود. مثال هفتم را دیده میبریم. در مثال هفتم طلب کرده میشود که ifade زیرین را به نمود ضرب نویسیم. یعنی خیلی که معلوم است 3 در درجه 4 در درجه 2 رو نوشته ممکن است. 3 در درجه 4 ضرب 3 در درجه 4 که آنها 2 مراتب ضرب کرده شدند. از بس که اساس ها یخیل شد درجه های آنها رو نشان دهنده های آنها رو جمع میکنیم. یعنی 3 4 جمع 4 برابر است به 3 4 رو به 4 جمع کردن عددی 8 حاصل می شود. این نتیجه مثال هفتم به حساب می رود. اکنون شروع میکنیم به مثال هشتم. طلب کرده می شود که قیمت ifade این کسر حساب کرده شود. یعنی خیلی که از اینجا معلوم است در صورت کسر با ما 7 در درجه 9 و ضرب 7 در درجه 5 جای دارد. از بس که اساس ها یخیلند درجه ها جمع کرده می شوند. یعنی 7 در نشان دهنده 9 جمع 5 تقسیم 7 نشان دهندهش 12 برابر 7 در درجه 14 تقسیم 7 در درجه 12 برابر است. از بس که ما درجه هایی که اساس هایشان یخیل را تقسیم کرده ایستادیم آن را از روی خاصیتی در بالا بوده یعنی هنگام تقسیم درجه های اساس هایشان یخیل نشان دهنده ها ترک کرده میشوند استفاده میبریم. یعنی 7 در درجه 14 تقسیم 7 در درجه 12 برابر است به 7 14 مینوس 12 این به 7 در درجه 2 برابر است. اکنون 7 را به در درجه 2 برداریم با ما 7 ضرب 7 حاصل می شود که آن به عدد 49 برابر است. این نتیجه مثال هشتم به حساب می رود. اکنون در مثال نهم چنین آمده است. گفته شده است 10 a کوادرات ضرب b در درجه 0 رو قیمت این ifade رو هنگامی a برابر 3 و b برابر مینوس 8 بودن حساب کرده شود. برای قیمت ifade زیرین را حساب کردن ما باید خاصیت دیگری درجه را دانیم که اگر دلخواه عددی غیر نولی را به درجه 0 یا به درجه 0 برداریم آن به عددی 1 برابر می شود که در اینجا a باید نابرابری عددی غیر نولی باشد. این خاصیت را استفاده برده ما قیمت این ifade را حساب میکنیم. یعنی 10 در درجه 2 ضرب b در درجه 0 برابر است به 10 a کوادرات ضرب به جای b در درجه 0 1 را میگذاریم و در نتیجه با ما 10 a در درجه 2 پیدا می شود که قیمت آن را هنگامی 3 بودن حساب میکنیم. یعنی 10 ضرب 3 در درجه 2 این برابر است به 10 ضرب 3 را به 2 برداریم با ما عددی 9 حاصل می شود. یعنی 10 را به 9 ضرب کردن با ما عددی 90 حاصل شد که نتیجه آخران این مثال به حساب می رود.
Анакун мисоли даҳумро низ дида мебароем. Дар мисоли даҳум чунин омадааст. Бигузор x дар дараҷаи 3 зарби x дар дараҷаи 7 тақсими x дар дараҷаи 4 ба мо дода шудааст ва талаб карда мешавад ки ин ифодаро бояд сода кунем. Барои сода кардани ин ифода мо хосиятҳое ки дар боло зикр карда будем онҳоро истифода мебарем. Яъне дар сурат зарби дараҷаҳо ҷой дорад ки онҳоро мо ҷамъ мекунем. Яъне x дар дараҷаи 3 ҷамъи 7 тақсими x дар дараҷаи 4 баробар x ҳосил мешавад. ду ададҳоро ҷамъ мекунем. 3 ҷамъи 7 ба мо 10-ро медиҳад. x дар дараҷаи 4 баробар x-ро менависем x дар дараҷаи 10 тақсими x дар дараҷаи 4 баробар яъне x нишондиҳандаҳо тарк карда мешаванд ва дар натиҷа x дар дараҷаи 6 пайдо мешавад ки ин натиҷаи мисоли даҳум ба ҳисоб меравад. мисоли 11-ро дида мебароем. дар мисоли 11 чунин омадааст. 3 дар дараҷаи 12 зарби 27 талаб карда мешавад ки ин ифодаро ба намуди дараҷа нависем. яъне дар аввал адади 27-ро чунин бояд табдил дод ки асоси он ба 3 баробар шавад. яъне 3 дар дараҷаи 12 зарби 27-ро навиштан мумкин аст ҳамчун адади 3 дар дараҷаи 3. ин баробар аст ба 3. асосро менависем ва нишондиҳандаҳоро ҷамъ мекунем. яъне 12 ҷамъи 3. ин баробар аст ба 3. 12-ро ба 3 ҷамъ намудан адади 15 ҳосил мешавад. яъне мо зарбро ба намуди дараҷа чунин навиштем. дар мисоли 12 бошад талаб карда мешавад ки қимати ифодаи зерин ҳисоб карда шавад. барои ҳисоб кардани қимати ифодаи зерин мо хосияти зарби дараҷаҳо ва тақсими онҳоро дида мебароем. яъне суратро бетағйир мегузорем. 0,6 дар дараҷаи 12 тақсими ҳангоми зарб кардани дараҷаҳое ки асосҳояшон якхела нишондиҳандаҳои онҳоро ҷамъ мекунем. 0,6 дар дараҷаи 12 тақсими 0,6 дар дараҷаи 11 ҳосил мешавад. азбас ки мо ададҳои дараҷаҳое ки асосҳояшон якхеларо дорем ки онҳо тақсим карда шуда истодаанд онро ба аломати тақсим иваз мекунем. яъне 0,6 дар дараҷаи 12 чунин навиштан мумкин аст тақсими 0,6 дар дараҷаи 11 баробар чӣ хеле ки маълум аст тақсимро ба асосро менависем ва дараҷаҳоро тарк мекунем. яъне 12 минуси 11. ин баробар аст ба 0,6 дар дараҷаи 1. яъне адади 0,6-ро ба дараҷаи 1 бардоштан адади 0,6 ҳосил мешавад ки ин натиҷаи ҳосилшудаи мисоли 12 ба ҳисоб меравад. бо ҳамин хонандагони азиз дарси имрӯзии мо ба анҷом расид. хайр саломат бошед.